شاہ لچہ کار واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ میرگند کتاب ءِ دیمتری نبشتانک۔ نمدی۔ منی ہمدل وشیانی منگیراں بات ئے۔ چہ چشیں دراجکشیں بے تواری ءَ رند اناگہ ءَ من نمدی ءَ گوں تو گپ ءُ ترانی بئیگ نزاناں کجام چیریں سکین ءِ بھر انت کہ نیمونے پہ سہرا بئیگ ءَ پہ وتا راہے درگیجیت۔ من گمان نہ کرتگ کہ پرے زیتاں چار گپ من اے رنگیں نمدی ءَ پہ تو شکسات کناں، یا بلکیں منی جند ءَ ہم نہ لوٹتگ کہ گوں تو اے رنگیں مجلس ءُ دیوانے بکنت۔ چوش ہم گوشت نہ کناں کہ پرچا ایشی ءِ میار ءَ منی کینگداری ءِ سرا بلڈئے یا کہ وتی مزن سری ءِ یا ایشی ءِ چپگان ئے، بلے چوش زاناں کہ کس وتا میاریگ نہ کنت۔ پہ شری بزان کہ اے نیمون ءَ ترا نبیسگ ءَ نیاں کہ وتی بے میاری ءُ تئی میارباری ءَ ترا منیناں۔ راست اش انت کہ من چہ بے وسی ءَ ترا اے چاریں گپاں نبیسگ ءَ آں کہ نہ لوٹاں کہ گوں دگہ کسی ءَ گوں اے رنگیں بنگپاں دیوان بکناں ءُ چشیں راستیں جاور یا دروگیں داستاناں بیاراں۔ من وتی جند ءَ وَ ہچبر میاریگ کنگ نہ لوٹاں ءُ نہ کناں، پرچا کہ اگاں توری میاریگ ہم بہ باں کہ پہ وتی زانگ ءَ میاریگ نہ باں کہ کسی دل ءَ پہ وتی واجہ ءَ بگیر نیست۔ ہرکس ہمے کشک ءَ کپتگ ءُ کئیت۔ پمشکا توری بے راہاں سر ءُ پاد وراں بہ بیت، بلے گوشیت کہ مادنیں راہ انت۔ اگاں من ہم بگوشاں، نہ بوتہ مادنیں راہ ءَ کسے گار، نہ تراں ہرکس ءَ پہکا جواب انت، میاریگ کنگ نہ باں۔ نزاناں پرچا کس چہ کس ءَ ایمن نہ بیت۔ پرچا کینگ ءُ کست چہ مردمانی دل ءَ نہ کنزاں۔ پرچا مردم دوستی ءُ ہمدل ءُ ہمدستی ءِ رہبند ءَ پہ دلپہکی دست نہ جناں۔ نزیک انت کہ زندمانی ءِ 40 سال سرجم بہ بیت۔ پہ اے گپ ءَ مگڈ، پرچا کہ چہ گوستگیں تہلی ءُ ترپشیاں رند دست کپتگیں وشدل ءُ شادانیں دور ءُ وہد ءُ باریگ سک گونڈ ءُ زیت گوز بنت۔ پرچا کہ وشی ءِ دراجیں روچ ءُ شہشنابیں شپ گوں چم ءِ جنگ ءَ کٹاں، بلے سکی ءُ سوری ہر یک دمان ءُ کترہے چو پردہ ءِ نام گپتگیں روچانیگ ءَ ہزار سال بیت۔ پہ ایشی ءَ بد مہ بر ءُ من وتی زانگ ءُ سما ءَ اے گپ ءَ ہم راہ مہ دئے کہ من تئی وشحالی ءَ بلکیں دیست نہ کناں۔ ہچبر ناں۔ اگاں پر ترا منی زرد ءُ سسا ءَ یک یکیں زہرکنکی چیز بہ بی، انچوش کہ پیسر گوشتگ ات، انگت ہم گوشاں کہ گڑا منی زہرگ پرچا نہ ترکی؟ بلے من ترا چتو سرپد بکناں کہ اے گپاں من پرچا جنگ ءَ آں یا پہ تو نبیسگ ءَ آں؟ البت اگاں یک دگہ گپے بجناں، بلکیں مئے اے اڈ شرتر گیشت بکن۔ بلے بئے ہمیش انت کہ تو پدا میار ءَ منی سرا مہ لڈئے۔ چونائیگا من پیسرا زاناں کہ ساد چہ کجا سدی۔ منی برات گونگیں دوست، اے مردم یک کٹمے ءِ رنگا آں کہ ہمے کٹم پدا ٹک ٹک انت، ہمے ٹک پدا بہر بہر انت ءُ ہر یک بہرے پدا بہرگ بہرگ ءُ ہر بہرگے ءَ دوارجاہے است کہ اے رنگیں دوارجاہاں درست ہم ہمریش ءُ ہمدستیں مردماں بندر بستگ ءُ دگہ ہمیشانی ہمریشیں مردم اتک ءُ ہمدا بوت کننت۔ اے ٹک ءُ بہرگ یا ہرچی کہ بگوش ایت، ہر یکے ءِ مردم یک انچیں رنگے ءَ زندمانی کرت کننت کہ وتا یک ءُ دگرے مٹ ءُ ہمدرور ءُ ہمریش بزاننت۔ گوستگیں وہداں انچیں دور ءُ باریگ ہم بوتہ کہ مردم ءِ کچ ءُ قدر ءُ کساس ءِ مٹ ءِ چکاس آئی ءِ بہادری، مہمانداری، میارجلی، ہمدلی، ہمتپاکی، مردم دوستی، پہک دلی، وپاداری ءُ لجداری بوتگاں۔ بلے مرچی ہما باریگ اتکگ کہ کہ اے درستیں گلا ستا و چو کہ دریا ء گورتگیں ہوراں آں کہ ہچ ڈگارے چہ آئی ء گسد گواریں ترمپانی ترونگلیں آپ ء ہوشام ء برگ و تن ء پروشگ ء بل، بلے وتی تلکار بستگیں لنٹاں ہم تر کرت نہ کنت۔ انوگیں دور ء چہ درستاں مستریں جوانی و شری زر ء تہا انت۔ چونائیگا اے گپ ء ہرکس منی و راستیں گپے کہ زر ء ہر وہد و زمانگ ء سرداری کرتگ و ہمے رنگ ء مرچی زر ء گوارچ ء پشت ء سرجمیں ردی و بدی چیر دئیگ باں و ہر رنگیں پولنگی گوں اشی ء نوکاپ ء شودگ بیت۔ منی براتیں، چشیں دراجکشیں گپ من شر زاناں کہ ترا وش نہ بنت و تو اشانی وانگ ء روزگار بری یے زانئے، بلے منا اے گپ جنگی آں و دگہ کسے نیست کہ گوں آئی ء اے گپاں پدرا بکناں۔ پہ منی نز ء چشیں دوست و سنگت و ساری باز انت کہ ہمے گپاں پہ ہدوناکی ء گوش داراں، بلے من وت نہ لوٹاں کہ گوں آیاں بجنانش، پرچا کہ منی زندمانی ء یک انچیں بہرے گوں تو ہم مجلس و ہمزانی ء گوستہ کہ آ بہر ء من گوں وتی زندمانی ء جوانتریں دور و باریگاں ہمرد کناں۔ یک دیمے ساز و آوازانی مجلس و دیوان و دگہ دیمے چہ سرشپ ء نندگ و ہما زمانگ ء ہما گپاں داں سباہ ء درشان کنگ کہ چہ وتی نابزانتیں سند و سالاں پہ وشانی و زہر بئیگ و پدا وشان بئیگ و پدا زہر بئیگ ء پد پہ بے سمائی وشان بئیگ بنگیج بوتگ و شکر ورنائی ء نوک سجیں باہندانی ہر رنگیں بند و بوجاں و پل و ڈکاں سرگوزان ء پہ گڑیں ورنائی ء سیمسراں پاد ایر کنگ ء رند انگت ہم مئے ہمراہ انت کہ آ دورانی ترانگ ماں زرد ء انچو نکش انت کہ گوشئے زاناں سیاہیں وانگانی سرا گوں واجہ ہدا ء جند ء لنکک ء درچتگیں ہما سنگ تہتگ انت کہ سینا ء کوہ ء سرا آئی ء پہ وتی ربال ترندسریں موسیٰ ء داتگ اتنت کہ ماں آیاں پہ آئی ء بے راہاں کپتگیں بندگاں تچکیں راہ و رہبندانی سر و سوج ء جوانیں پنت و نبشتگ اتنت۔ نی من چتو وتی گوستگیں ترانگانی شریدار ء یلہ بدیان و دگہ چار انچیں مردمانی دیم ء وتی دل ء ہما دیم ء سہرا بکناں کہ من پہ شری زاناں کہ اے مردم زندمانی ہما بہر ء گوں من گون کپتگاں کہ آئی ء بارہ ء من ہچ گپے داں جنگ نہ لوٹاں۔ اگاں وش بئے کہ نہ بئے، من وتی چاریں گپاں پہ تو شات کناں۔ ترا اگاں وتی بے بہائیں روزگار منی بے سیتیں گپانی وڑالاں دئیگی نہ انت، گڑا چہ وانگ ء ساری اے چاریں تاکدیماں بدر، چنڈ چنڈ اش بکن، نکت نکت اش بکن و اگاں انگت ہم تئی دل سارت نہ بیت، گڑا بہ سوچ اش و پران اش گوات ء بدے۔ کہ چو کہ ہما گوستگیں دورانی یاتاں چہ سرزمین ء بزتریں پراہگ و چو میٹ و ملک و ایرتیں دنز ء بیگواہ بہ باں، بلے منی دزبندی اش انت کہ یکبرے بوان اش۔ مرچی من ترا اے گپ ء ہم سرپد کناں کہ پرچا منی گپ ترا وش نہ باں و ترا پرچا منی موٹ ء نہ کپتگ و پرچا نہ لوٹئے کہ منی دوگال پہ تو برسی یا کہ کلوہے پہ تو سر بہ بیت۔ انچو کہ من گوشتگ ء مردمانی ہر یک ٹک و بہرے ء پہ وتا جتائیں بندرے بستہ و ہر کس ماں وتی بندر ء وتی جند ء ہمریشیں مردم لوٹی۔ اے ہم زانگی انت کہ اے بندراں نام اش بستگ و بہر کرتگاں کہ ہر یک منزلے چہ دومی ء شرتر و وشتر و جوانتر بیان انت، دانکہ پہ گڈی بزتریں، وشتریں و جوانتریں منزل ء برساں کہ پہ آیانی زانگ ء وشیانی مستریں گنج ہمودا انت۔ نوں منی دوست، ترا زانگ لوٹیت۔ و تو وت ہم زانئے کہ پہ اے منزلاں لڈگ و دیما روگا یک لنج یا بنگیجی یک جاگہے ہم ہستیں کہ چہ ہمے جاگہ ہر کس وتی بودناکی دراج و دم برائینوکیں ساعتا بنگیج کن۔ ابید چہ اشیا من چوش ہم گوشاں کہ اے منزلانی رد و بند یک انچیں رنگیا ایں کہ اگاں یک مردمے چہ جہلتریں جاگہ وتی ساعتا بنگیج بکن و یک کشا دیما روان ببی و اگاں پہ ہما مستریں گنجانی جاگہ رسگا رند پہ بے پرواہی، بے کماری و مزسری وتی اے سوبا نہ کٹوک بزانت و پہ زانت وتی بارا مبوجی، ءُ وتی سات ءِ بند ءَ بہ بیت، گڑا ہمے مردم پدا چہ دومی نیمگ ءَ جہل کپان ءُ جہلتر بیان ءُ پدا ہما جاگہ ءَ رسیت کہ چہ اودا بنگیجی کرتہ۔ البت ابید چہ اے رنگیں جہل کپگ ءَ دگہ مستریں جہل کپگ ہما انت کہ ماں ہما وشیانی دوارجاہ پہ بنکی نندگ ءَ رند باز ٹک چہ مردمگری ءِ راستیں رہبند ءِ جو ءَ ہما دست بیت کہ اے رنگیں جہل کپگ کسی بہر ءَ مہ کپات۔ کہ چہ اے رنگیں جہل کپگ ءَ ہما واری ءُ بزکاری ءِ بنگیجی منزل صد ہزار رند ءَ شتریں۔ ادا دگہ یک گپے انگہ پش کپی کہ وہدے کہ مردم وتی زانگ ءُ سما ءُ ہوش ءَ رسی، آ وتا چہ ہمے دگہ دگہ رنگ ءُ دگہ دگہ جاوراں منزلاں ماں یکے ءَ گندیت ءُ چمدا آ وتی زندمانی ءِ جانپروش ءُ ساہ ژند کنوکیں ساعت ءَ بنگیج کن۔ منی اے گپ ءَ تو ہم من ئے کہ یک سکیں کسانیں دگری ءُ پرکے ءُ پیرے ابید ما وتی زانگ ءُ سما ءِ روچ یکیں منزل ءَ بنگیج کرتہ، بلے ہرکس وتی جہد ءُ کوشست ءَ پہ وتا پہ شرتریں آپسرے بارت ءُ رسینیت ءُ پدا ہمے رنگ ءَ بے سمائی ءُ جان دزی یا کہ دگہ انچیں نیمونے یا مردمے ءَ جہلتریں بے آپ ءُ کاہیں گیابی ءَ ہم بارت ءُ دور دنت۔ من پہ گل ءُ شادہی اے گپ ءَ جناں کہ ترا وتی جہد ءُ کوشست ءُ سرجنگ ءِ مز پہ جوانی رستہ کہ انگت ہم پہ جوانتریں منزلی ءِ رسگ ءَ گوں تو ہمدست ءُ ہمکوپگ انت کہ انچش بات۔ دومی دیم ءَ گوں من داں دیر ءَ چشیں ہمراہی ءَ ہمراہداری نہ کت کہ من وتا زوت ماں یک انچیں رہبندے دور دات کہ منی چپ ءُ چاگرد ءِ ہچ ساہدارے گوں من کمک نہ کنت۔ پدا یک وہدے ات کہ چار ہمدل ءُ ہمستکیں مردم پیداک بوتاں کہ پہ من ءَ دگہ مستریں بے وسیانی جمبراں بست کہ منی جند ءِ زندمانی چو کہ بے زندیں جونے ءَ پش کپت۔ پہ من ءَ اے گل ءُ شادہی ءِ مستریں سوگاتے کہ تو یک منزلے ءَ سر بوتگ ئے، پہ آسیدگ ءُ وشحال ءُ گل ءُ شادانی وتی روچاں گوازینگ ءَ ئے۔ بزاں چہ ہما ٹک یا لنج ءَ کہ ما وتی زندمانی بنگیج کرتگ ات، تو گوں وتی جہد ءَ پہ جوانتریں منزلے ءَ وتا رسینت ءُ من پہ ادارکی ءَ گران ءَ گوں تو گون اتاں، بلے باز زیت پش کپتاں، پش کپان بیتاں۔ ایشی ءِ مستریں بند اش انت کہ تئی سرجنگ تہنا پہ تو گوں تئی جند ءَ ہمگرنچیں لہتیں مردماں بوتہ ءُ منا یک انچیں ناسرپدیں ٹکے ہمراہ ات کہ چو اسرائیل زئیاں ہر شپی ءِ مانشانگ ءَ گوستگیں روچ ءِ ہر چیزے چہ آیانی زانگ ءَ ششتگ ات ءُ ہر سباہی ءِ آتارگ ءَ پہ من نوکیں ءُ گیشیں بارے آورتگ ات۔ مزنیں گپ اش ات کہ منی زانگ ءُ سما ءَ اے ٹک ءِ یلہ دئیگ پہ وتا مستریں گناہ ءُ میار زانتگ ات کہ پہ آئی ءِ یلہ دئیگ ءَ منی زرد ہچ رنگ ءَ منوک نہ ات۔ آسر ایش بو کہ گوں اے گرانیں بار ءُ بے سریں ہمراہاں من ہم پہ ہما وشیانی منزل ءَ گام جت نہ کت کہ تہنا منی جند ءَ زرشان بکنت ءُ گڈسرا گوں وتی ہمراہاں پدا جہلتر کپان چہ وتی جند ءِ بندریں بنگیجی لنج ءَ ہم جہلتریں منزلے کپتاں کہ مرچی منی ءُ تئی میانجی ءَ شش ءُ ہشت منزل چو کہ سیہبندیں کوہاں لکاں۔ اے سیہبند ءُ ماتکوہ ءُ تیہور پہ ایشی ءَ ٹہل ءُ ناز کناں کہ منا گوں تو دچار کپگ ءَ نئیلاں۔ ابید چہ ایشی ءَ اگاں تو پہ دوستی دستے پہ من بشہارئے، ہم پہ تو تاوان ءِ بنے۔ کس زانت نہ کنت، بلکیں چوش کنگ ترا چہ تئی ہما وشیں منزل ءَ جہلتر دور دنت، یا کہ تئی چپ ءُ چاگرد چو کہ پون کپتگیں ناہ یا ٹک کپتگیں نیبگ ءَ ترا چہ وتی ہوش بند ءَ بسندیت ءُ مان ببریت کہ پہ اے رنگیں سزا ءَ تو وت ہم سک نہ وش بئے ءُ ہمے رنگ ءَ من ہم نہ لوٹاں کہ تو پہ منی رنگیں بے در ءُ بے وسیں دوستی ءِ ہاترا وتی وشدلیانی منزل ءَ انگار بکنئے کہ چش کنگ منی دردانی درمان و بوت نہ کنت، بلکہ ترا ہم گوں منی درداں شریدار کنت۔ ہمے یکیں نیمون انت کہ ترا نئیلیت کہ تو گوں من دو گپ بجنئے ءُ ترانے بکنئے، یا کہ وہدے کہ منی کشا گوزئے چمے چست بکنئے ءُ منا بچارئے کہ من ترا پہ ایشی ءَ میاریگ ہم نہ کناں کہ تو ہم منا پہ اے گپانی جنگ ءَ میاریگ مکن کہ منا دگہ در نیست۔ پہ ترا بازیں راہ ءُ رہبندے پہ وتی ہر رنگیں دلگوشی ءَ ہست، بلے پہ من ءَ دگہ ہچ راہے نیست۔ ہمے یکیں نیمون ءَ ابید دگہ ہچ رنگیں راہے نہ گنداں کہ وتی لہڑیں باہنداں درشانت بکناں ءُ بے تاہیری ءَ پہ ادارکی ءَ بہ ترہیناں۔ ترہینگ ءِ نام ءَ گراں ءُ بدنامی کناں، پرچا کہ ترہگ پہ من یک انچیں گالے کہ آئی ءِ بزانت ءَ منی زندمانی بلکیں ہچ بر گیشینت نہ کنت۔ ءُ اگاں گیشینگ ءِ جہد ءَ بہ کنت، من شر زاناں کہ بندی کسر گارتر بیت ءُ ہمے نزوریں اوست ءِ اوتاگ ہم سدی کہ زندمانی مستریں نیمون انت۔ من اے لہتے بے رد ءُ بندیں گپ چو کہ بے رد ءُ بندیں کشکاں چانکرتگ انت۔ اگاں دل ءَ نزیرئے دنیگا آ گپ کہ من ءَ جنگی بوتگ، انگت ہم نہ جتگ، پرچا کہ من ءَ سما انت کہ منی دل ءَ دنیگا ہم گک انت۔ دل کہ سبکتر بیت، گک ہم اگاں پہکا گار نہ بیت، بلے کمے ایر کئیت۔ تو من ءَ شر زانئے، بلے انگت ہم ترا منی سار ءُ سما ءِ سرا شک بیت، پرچا کہ تئی بے بہائیں وہد من گوں بے سر ءُ بنیں گپاں بیران کرت ءُ ہما گپ کہ من ءَ جنگی ات، انگت وتی جاگہاں گرنچ ءَ بستگ ءُ ایر انت کہ دل ءُ زرد ءِ پتنکاں مہر گرنچ انت کہ ایشی ءِ گرنچانی بوجگ ہم پہ منی نزور ءُ تنکیں پدا چہ واری ءُ سکی ءُ سوری ءُ عذابی ءَ پہ دنتان گڑتگ۔ گڑتگ ءُ ترگ ءَ رستگیں ناکن ءَ پہ سر نہ روکیں جہدے کمک ءَ پہ اے رنگیں گرنچانی بوجگ ءَ چہ کیا کمک بلوٹاں کہ منی وتی جند ءِ دنتان منی جند ءِ ناکنانی دژمناں۔ چشیں دراجکشیں پیشگالی ءَ رند انگت ہم نہ لوٹاں کہ گوں تو ہما گپ ءَ پدرا بکناں، پرچا کہ اے گپ ءِ سہرا بئیگ پہ من ہچ رنگیں جوانی ءُ شری آورت نہ کنت۔ انگت من ءَ ترس انت کہ تو ہمے گپ ءَ وتی جند ءِ سرا مجنئے ءُ من ءَ پہ اے گپ ءَ میاریگ مکنئے ءُ مگوشئے کہ اے گونڈیں گپ نوکیں گپے نہ انت، بلکیں من پہ زانت ایشی ءَ نوکیں نامے پر کرتگ ءُ دگہ وتگڑیں دوستی ءِ نام گپتگ ءُ تئی جند ءَ شگان جتگ۔ بلے راست گوشاں کہ منی مراد ایش نہ انت ءُ ہچبر چوش نہ بیت۔ اے راستیں گپے۔ تئی ءُ اے دوستی ءِ میانجی ءَ یک مزنیں ہورے کہ ہچ ڈول ءَ، ہچ رنگ ءَ شمئے دوئینانی یک کنگ، یک ہمدرور کنگ ءَ پہ سر نہ روت۔ البت اے گپ ءَ من جناں کہ آ گلگے کہ من ءَ گوں اے دوست ءَ انت، آ گلگ من ءَ چہ تو ہچبر نہ بیت، پرچا کہ تو یک دگہ رنگیں چپ ءُ چاگردے ءَ وتی رہبند گپتگ ءُ ادا دگہ رہبندے۔ باز کوشست کنگ ءَ آں کہ گوں تو تچکیں گپ ءَ بجناں، بلے چوش کرت نہ کناں، پرچا کہ چوش کنگ نہ کہ پہ تو سیت انت ءُ نہ کہ پہ من۔ انگت پہ ہر دوئیناں تاوان ءِ بن انت۔ گڑا شرتر ہمیش انت کہ گپ ءَ مہ جناں۔ تو گوشئے کہ مرچاں من ءَ چون انت؟ من گنوکاں یا کہ پہک ابدال ءُ گژدال ترتگاں، بلے چوش نہ انت۔ انگت من ترا چوش گوشت کناں کہ چہ گڑیں ورنائی سیمسرانی ہما دست بئیگ ءَ دل باز بے تاہیر انت۔ اے بے تاہیری ءَ من ءَ باز لہم ءُ آرام کرتگ ءُ منی ترندیں ورنائی ءِ آ آس کہ تو وہداں دیستگ، آئی ءِ گرمیں جل پشکپتگ انت ءُ بس۔ ءُ ماں اے جلاں ترا یک روکیں اشکرے بل کہ یک پتروشکے برسی ہم گنجے۔ پمیشکا آ باندات ءَ من ہر چیز ءَ دگہ رنگے ءَ چارگ ءَ آں۔ براہندگ، من ءَ پہل کن کہ اینچو دلمانگ کنگ ءُ کجینگ ءَ رند انگت ہم ترا ہچ نہ گوشت کہ اے نمدی من پرچا پہ ترا نبشت۔ وش انت، من ءَ درگوز بکن کہ بے ہچ نہ بئے۔ تئی میرگند۔